مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي ڊڄ نه ڊڄ نه ڪادن، مان آهيان ڪمدار ڪوڙو، جيڪو دشمن کي ڪندو آهي سوڙهو ۽ دشمن کي سوڙ ۾ به سين لڳندو آهي. اڄ ته مان پاڻ سوڙهو ٿي ويو آهيان، سو به هن گاهه ۾. اي تون ڳالهه ته ٻڌ، مون کي ٻڌاء ته هي لالو ۽ لالي کي اهي ڪکڙا کارائي ۽ ڪو آسرو ڪا اميد؟ ها ڳالهه ٻڌاء نه مون کي. نه ادي، لالو کي ته مٿي کنڻ جي واندڪائي ڪانهي ڪا، دوا وري ڪٿان کائيندو؟ هاء مٿو کنڻ! ائي ائي ڪي صفا چريون آهيو ها، ائي مون سان ڳالهه ته ڪيو ها، آئون ڀانيان ٿي اها جوئن مارڻ جي دوا مون وٽ هوندي، ها پڪ هوندي ڇو نه هوندي، ڏئين ڇا؟ منهنجي هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. ڪهڙا منهنجي ڪنن ۾ ڊينگلا پيا آهن، منهنجا ڪن سدائين کليل هوندا آهن، تون ڳالهه ڪر، ڪر شروع. پنهنجي ماء کي سمجهائي ڇڏ. هل سمجهائي ڇڏيومانس. مون کان پڇي ئي ڪونه ته ڇا سمجهائي؟ توکان نه پڇندس ته تون مون کي ڪونه ٻڌائيندينء؟ مطلب تون مون کان ڪونه پڇندين ته مون سان ڇا حشر آهي؟ ڏس نه، مان توکان پڇان ٿو، مثال ڳالهه آ، هل ڀلا تون مون کي ٻڌاء، جيڪڏهن مان توکان نه پڇان ها، تون مون کي پاڻ ئي ٻڌائين ها ته مان توکي ڀلا جهليان ها؟ ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.